اليوم تشرفنا باستقبال واحد الوفد ديال غرفة التجارة والصناعة ديال أكادير مع وفد ديال غرفة التجارة والصناعة اللي جات من بلجيكا. هذا الوفد هذا اللي قام بالزيارة لهذه المؤسسة هذه في إطار إيجاد واحد النوع ديال البارتناريا أو اتفاقيات على اعتبار انه المنتجات اللي كاين عندنا هما منتجات اللي ذات اختراع فريد من نوعه على الصعيد الوطني وعلى الصعيد الدولي. هاد المنتجات ديال المؤسسه او لي سيكتور داكتيفيتي ديال المؤسسه هادي كيتلاو في استاد لي سيكتور داكتيفيتي المجالات. دونك اليوم هاد الزياره هادي بالنسبه لنا كتشكل واحد البدايه ديال شراكات على مستوى ديال الصحة، مستوى ديال الصحة ديال الإنسان والحيوان والنبات، يعني المجال الفلاحي ومجال الصحة ديال الإنسان. احنا في إطار ما نقوم به دوبي يعني بعد ما دخلنا المغرب في 2017 كنا مفتوحين لهذا النوع ديال لقاءات وهذا النوع ديال لي ديسكوسيون فيت سور لا باز ديال لي بارتناريا دافونير. والحمد لله راه بدينا كنلتمسوا انه كاين واحد الاتجاه للافكار ديال المؤسسه والفلسفه ديال المؤسسه في اطار ما تتبيه من جديد على المستوى ديال المنتجات ديالها اللي هما مهمين على المستوى ديال الاستثمار، الناس اللي مستثمرين في المجال الفلاحي ومجال ديال الصحة ككل ديال الكي الحي. هما ما جايينش عن فراغ، جايين على أنه عارفين أن هذه المؤسسة هذه عندها واحد المنتجات اللي هي مهمة بالنسبة للسيكتور ديزاكتيفيتي ديالهم. حنا تلاقينا مع ناس من بلجيكا وناس من فرنسا، كاين ثلاثة دول اللي جاو زارونا بهذه المناسبة هذه. احنا كنفتخروا بهذه الزيارات ومفتوحين اصلا دائما كنقولوها لاي اقتراح، اي نقاش، اي حاجة اللي غادي تساعد في النمو ديال الاقتصاد ديال بلادنا. Nous travaillons en fait aujourd'hui dans tout ce qui est en fait par rapport à l'association donc de la chambre de commerce marocaine avec l'association au niveau Belgique pour tout ce qui est de leur traitement. En fait, on est une entreprise générale dans le traitement de l'eau globale. C'est pour ça qu'on est venu jusqu'ici par rapport à ça, qui nous permet en fait aujourd'hui de dire voilà, si vous avez besoin aujourd'hui de transformer ou en tout cas, comme j'appelle ça, de réutiliser, de réduire la consommation et de recycler l'eau, ben voilà, on peut vous aider. Donc c'était dans cette démarche-là qu'on est venu ici pour se faire connaître. Il faut savoir déjà qu'on travaille avec certains agriculteurs, en fait, vraiment dans l'agriculture, et on essayait aussi de voir aujourd'hui comment on travaillait dans l'eau agroalimentaire, donc dans la partie des produits transformés. Pourquoi ? Parce qu'aujourd'hui, ben voilà, aujourd'hui le stress hydrique est conséquent, donc il faut diminuer impérativement la consommation d'eau par tous les moyens. Donc moi j'ai utilisé un mot qui était en fait une approche globale, j'appelle ça les trois R. Je vous donnerai ensuite la quatrième. Les trois R c'est, bon, voilà, c'est réduire, recycler et surtout réutiliser. Merci. Et le quatrième R est c'est une catastrophe, mais s'il vous plaît, rien faire, c'est pas la solution. بصراحة أنا جد مسرور في هذا اللقاء مع السيد حسن المدير الشركة ديال كابي سي اللي فاجئني بهذا البرودوي، لأن حنا كان عندنا الكبريت كنستعملوها في عبل كنسموها ديال الأضحية. اكتشفت بأن الكبريت نستعملوه مملوكور باش ترجع شوية شاب وباش يعطيك واحد الانرجي باش يخليك دوز النهار، ودونك اوسي كيساعدك على يعني كاع الاعراض السلبيه ديال الستريس حسب الشروحات ديال سي الحسن. وان شاء الله غادي نحاولوا باش نقول لك سول مجرب تسول طبيب، دونك غنحاولوا نجربوا البرودوي ان شاء الله ناخذوه معنا لبلجيكا ونهضروا على لي زيفي بوزيتيف ديالو ان شاء الله. ما تنساوش ديروا ابوني لاشين وتفعلوا زر الجرس. We'll be right back.